سلام علیک۔ اڑے سائیکل مہار ایں۔ ترا سائیکل مہار ایں۔ تہارے۔ اڑے تو سائیکل مہار ایں۔ کرمبا، چے گوشے؟ ترا سائیکل مہار ایں۔ سائیکل مہار ایں۔ او۔ خراب ایں، ہاں۔ بل سائیکل ءَ گزی گاریں۔ چی؟ گزی گارے، گزی۔ تبزی۔ الا ہوت کن آتے شومی شیطان۔ تبزی گار نہیں، گزی گاریں۔ سبزی گرانے۔ چشیں کر۔ چشیں کر، انچی باوٹی سر توکا بجنا، چشیں کر۔ تو منی سرا دردے داتا ہوا۔ چے گوشگا ئے تو؟ الا اوت کنا تے شومی شیطان۔ تو نیش کنا سائیکل زی برو۔ اے چونیں گنوکے؟ کئے؟ ما ادا کہ منا گوشی بلے سبزی گرانے، بلے تبزی گارے۔ اے چونیں نے گنوکے نہیں؟ اے گنوکے نہیں، ناکو گزی گاریں۔ کئے؟ ناکو گزی گاریں۔ ہاں، ناکو گزی گاریں۔ آؤ۔ ما حیرانا گوشی سبزی گرانے۔ نہ، سبزی گرانے، ناکو گزی گاریں۔ ناکو گزی گاریں، ہاں۔ آؤ۔ ناکو گزی زاناں مورگے؟ اناں، اناں، گاریں، گاریں، لوگا چہ گاریں، بارے کوا شتا؟ بارے کجا شتا، بیگواہیں۔ اچھا، گزی بیگواہیں، اللہ واہر بکن۔ چوشیں کر، میں نوک تو ہوشیں، بارے کجا چہ پیداکیں۔ ادا چلیم کشگا پائدگ نیے، پریشان وتار مکن۔ تو برو نان چنڈے چن بیار، ما شدییں وریں۔ منی جلیل جان دل نہ، تئی واسطہ ما کاراں، تو ور۔ او پادا برو ورگے بیار۔ منی دل کجا کہ منی نازاکیں پت بارے کجا بزگے۔ پت در کئے، پریشان مبو، اللہ ہیر کن۔ رواں گڑا تئی ورگاں کاراں۔ برو ورگاں بیار۔ منی و ہچ سر پر نہ بی۔ اے منی زمانگ ءِ مردم گپا گوش نہ داری۔ دائما ایشی کمپان چہ کنٹگا پر میں پادائے لگی یکے۔ سلام علیکم۔ وعلیکم السلام واجہ۔ واجہ تو جوڑ وش ئے برابر ئے؟ الحمدللہ واجہ، تو ڈڈ وش ئے؟ الحمدللہ واجہ۔ اللہ وش بکن۔ ما اتکا مرچی تئی گورا کاریا۔ واجہ۔ تئی گورا غلطی غلطی سرائیں۔ چون؟ گوستگیں ہفتگا من ترا ڈیک دا ادا۔ تو وتا انچو ششتگ و پلگارتگا من گو اج تو مومن تریں مردم نی۔ جیو۔ تو دو غلطی کتا۔ چی واجہ منی غلطی؟ اولی ایشیں تو نوکیں سانگے کتا، تو منی پیسلہ قبول نہ کتا۔ بگو یکے۔ بلے۔ دومی ایشیں تو وتی ناکو گزی چست کنائینتا۔ واجہ گپ اے وڑا ایں، تو مئے مستر واجہ ئے، کماش بازار ئے۔ اور آ روچی ایشاں تئی پیسلہ نہ زرت۔ ما ساری ءَ گوشتگ کہ جنین منی دست ءَ چہ پچ گپت۔ اور ما اتکو تئی کرا تو ادا نیتے۔ فون و نمبر تئی نہ لگتگ ات۔ ما ماتا چہ مجبور تو ماتا من دگہ سانگے دات۔ اے گپ واجہ ادا بو۔ باقی گزی ءِ چست کنگا منا ہچ دست و دعوا نیں۔ ما ہچ ءَ سہی نہ اوں۔ ما نزانیں اے بچک گزی ءَ منی نام ءَ بازار ءَ چون گرگا انت۔ نا، من پیری شتاں، من میرا لوٹتگا۔ جی ہو۔ میری دیوان ءَ ہمے گپ چلگا ات کہ گزی کہ استیں زامات ءَ چست کنائینتا و گزی گار ایں۔ بلے۔ البتہ نام و تئی ایں۔ بچار کمالان، گپ اش انت کہ من انچو تئی لوگ ءِ دپا نرواں نیایاں۔ من اودا رواں، آ مردم گوشاں تو میاری ئے۔ جی ہو۔ تئی کرا من کایاں، آ مردم ملامت۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ سلام ابا، جوڑ ئے؟ واجہ جوڑ ئے وش ئے برابر ئے، سر تو جوڑ ئے وش ئے برابر ئے۔ واجہ جوڑ ئے وش ئے؟ الحمدللہ۔ جوڑ ئے واجہ؟ اللہ ءِ شکر ایں۔ خیر ایں؟ شکر ایں۔ اللہ شکر۔ نون تو اے واجہ ئے؟ جی ہو۔ گپ اش انت کہ ما اے واسطہ تئی کرا اتکگاں، مسئلہ ءَ چد و دیما مہ برے۔ نوں اش انت کہ اودا تئی ناکو گاریں گزی۔ کئے گوشی گزی گاریں؟ بازار گوشی ابا۔ ما و ہنو دی۔ کجا دی تو؟ تئی لوگ دپا۔ بزو واجہ۔ ای گزی، گزی دوشنبے؟ جی ہو۔ منی لوگ دپا؟ جی ہو۔ تو سرا ہوش ئے؟ ترا لوٹگایا ہم لوگ مردم گوشگ اتاں چی واجہ ڈنا درتکا، ما تئی گورا اتکگاں۔ ادا بچا واجہ۔ گزی گار نہ گڑا اے حسابا؟ نہ، گزی گار نہ۔ بلکیں جاگی ء بوتا واجہ، مپت خدا شمارا بدنام کتا۔ تو اے واجہ ئے۔ من رواں میر گورا۔ میر ء گوں حالے والے بکن، گزی ء ہوں لوٹائین، گزی ہوں ترا چارگائیں، فیصلہ ای بکن۔ منی لوگ دپا اوشتاتا؟ جی ہو۔ رواں گزی کرا۔ شر واجہ؟ شر، مہربانی واجہ۔ جنگ و پسات انو یل دیت۔ شر، وش واجہ۔ ہاں، تو ہوں روے؟ جی ہو، وشیں واجہ۔ یکے گوشی گزی گاریں، یکے گوشی گزی ہمے۔ السلام علیکم۔ والسلام۔ کماش جوڑیں، ڈڈ وشے؟ شکر اللہ۔ حال کن بارے تو 200 اسپیڈ تچانے۔ تئی گزی گاریں؟ گزی گار و بیتا، بلے گزی مرچی اتکا لوگا سر بیتا، ہنی بچکا من حال دا۔ او۔ گزی گار نہیں واجہ۔ بازارا پر مکن، گزی در اتکا گار نہیں۔ ہنی گوشتی گزی گارے گار نہیں۔ ہو تو منی شومیں شیطان، گزی لوگا بیتا، ہنی بچکا من حال دا۔ گاریں۔ گار نہیں۔ گزی واجہ گاریں۔ گار نہیں، انچو گار نہیں، گزی لوگا، انو گوشت لوگا ہیں۔ گاریں۔ الا ہو تو منی شیطان کہ گزی گاریں، گزی گاریں، گزی گار نہیں، گزی گاریں۔ اوہ گزی زار کمالان۔ گیٹا کئے ٹکگائیں؟ اللہ ابا توئے بیا نا۔ منچو، منچو، من کجا تو گریوگا ئے؟ مگری منچو، مگری۔ مگری منچو، مگری، مگری بابل، بابل مگری۔ الے منی واجلے اتکا۔ اماں چون ئے تو؟ شو برات گوار گریوگا ئے، چی مسئلہ من پریشان کتا پیریں مردمے؟ چی گریوگا ئے اماں؟ حالاں بدے۔ ما تو زند امیت نہ کشتا۔ ما پرسی ءَ بوتگاں ابا۔ ابا تو مارا تو کجا بوتگے؟ دے وڑا تو مارا بس کتا، یل دے ما اشتا تو۔ من گوشتا فون کناں، بلے منی موبائل خراب بوتا، کلام آگا تا اے ٹیم با۔ قربان بات تی نام ہے۔ ابا بنند، بنند ابا۔ ابا دے خیریں؟ شکر ہے ابا، تو جوڑ وش ہے، برابر ہے۔ تو و شر ہے ابا، مارا حال و بداتے مشتی نے داتے۔ چارن تو گرم سرا چ پیدا کے۔ ہاں منجو۔ تو مارا حال نہ داتا شتگے، نہ گودے زرتا، نہ پچے، انچو درتکگے ڈائریکٹ شتگے ابا۔ ابا نوکیں گود، گڑیال، مندریک، تو حال مدے کجا بیتگے؟ منا واجہ مہرابا برتا کیچا۔ اچھا۔ من گو شمارا من حال دے۔ ہاں، ہمیں ٹیلیفون نہ بی نا، اشی بارے ہمیں چارج جاگہ چیزیں خراب ہے، چارج نہ بی۔ ترا من گو نگبا سر، ترا سادہ اے رندا تو ٹچ چیا زو؟ وقت ٹچ ہے گی ابا، ہما موبائل خراب ہے منی۔ تیرے جاگہ۔ ہڑتال بوتا ابا۔ من سجے ملک گپتا، میر کے رشتگاں، کودا کے رشتگاں۔ شما ترا پریشان مکتے ابا۔ سک پریشان بیتگیں، سجے بازار گپتا۔ سئے روچے مارا ورگ آپ تام حرام بات۔ گوہار ہچیگی نہ بوتا۔ انا اماں، من وا۔ ابا مارا سک پریشان کتا، ما وابی و آرامی نہ بوتگیں۔ ہاں جلیل جان، تو چے گو تی مرد ءَ اے کار کتگ نا؟ تئی مرد تو وا چے گو؟ شریں چیزے۔ بس نے ابا، بس کنے۔ بے گناہ ما گوش منا سکا تی مرد گوشگا۔ ادا پہ دے گو۔ پریشان مبو اماں۔ منا واجہ مہرابا برتا ہوں کیچا پرسنام گیا۔ اماں تو چی فیصلہ کنے؟ تو وتی مردا زیرے، اگاں من شمارا گیشی گیوار بکناں؟ ابا ما گیشین، من وتی مردا گورا، منی زندگی برباد مکن، من وتی مردا کشاں۔ گڑا ترا نندگی ہودا مرد گورا؟ ہاں ابا نشت کت کناں، منا لازمی نندگی، منی جاگہ ہمودیں۔ منا ہر چال تو وتی مرد گوما تپاک بیگی۔ سون مور بیگا پائدگ نی، سون مور بیگا گنتر ما بنام رسوای باں۔ منا لازمی نندگی۔ ما کودا گوما گپ جناں، ما کودا گورا رواں۔ کودا ہر فیصلہ ای داں، تو وتی مرد برو گو۔ ابا تو گار بوتگے، انچو ما پریشان نہ بوتگے کہ انچو منی مرد کمالان پریشان بوتا۔ انا، انا اماں، من گار نہ بوتگاں، من واجہ مہراب گوما شتگاں گو۔ ابا ما گپے بکناں۔ منی ہیالاں تو اے دوئیناں گیشین بہتریں۔ واجہیں زاماتا دگہ جنے گپتا۔ اشیا ببا، اشیا گنتر جنجال کن۔ ادا بزگ کنتیں۔ پدا ہما نوبت سرا کئے۔ انا ابا، مرد وا پنچ پنچ جنگرا۔ مردا اگاں جان ہست، دو جن چی؟ زاناں ابا، تئی سر گیشتر رستا، تو وت زانے۔ من کودہ زیرا رواں، کمالان گورا۔ گپ و دیوانے کنیں۔ ہرچ فیصلہ ء کودا بداں، من وتی چکا دیاں۔ تریں ابا۔ ہو۔ ہرچی تو زانے ابا۔ اماں، تو پریشان مبو، تئی فیصلہ ء من کناں، تو وتی مرد ء برو گوں شریں۔ شریں اماں۔ ما شدا مرگے ریشی پیت درد کنی، برو نانے پچ ما وریں۔ شریں ابا، من رواں جانی شوداں، ٹیم بہ کشی، من کودے کر رویں۔ دو ماہ جنین مئے سرا دوری داتا، پشتا چکا نجا سودا نئیں۔ زامات چونے تو؟ چونے، جوڑے، وشے؟ دمبو۔ اچھا، ماتزی کجا؟ ماتزی شتگ کراچی ء، سنجی ء طبیعت وش نہیں۔ تو جنین نیمگا نیائے؟ دو ماہ دور داتا۔ جنین ء من ء گوشت ماتے لوگ ء بر، من برت رسینتا۔ گڑا نی چون کنے رند ء نیائے؟ تو اینچو راہ ء پدا کے بیارتیں گوں۔ اور تو رسینتا۔ پد من رندے بکناں بیائے؟ بیارتیں گوں۔ بیتگیں گپ نہ من چو۔ شریں گپاں۔ دو ماہ تو منی لوگ ء دور داتا۔ نہ ہرچی دے، نہ جستی کنے، نہ رندے کائے، چو ہم شر نہیں۔ اما گو من چمی پادا کودائے کرا رواں۔ من جنک کنک باسر منا نیشت۔ برو، درست کودائے کرا روگانا۔ تو پش کپتگے گوں، برو۔ ما و کودائے کرا روگا اتاں۔ برو، اگاں تو زانے کہ من تئی جنک ء جست نہ کئیں، تو روے کودائے کرا پیسلہ ای کنے، برو کودائے کرا پیسلہ بکن۔ ظاہر ہے تو منی جنک ء نزوری کہ نزدیک نہ سودا تو نہ نیک بس۔ منی جنک تو آورتا تی جند رندے بے۔ گپے زانے، تو ہم منی مات یک جاگہ بوتگے تو تی جنک منا داتا۔ من مدامی ماتارا گوشتا کہ من دگہ کس نہ گراں، منی جنین مہلکائیں۔ واجکاری اگاں پیسلہ کاں نہ کاں، منی جنین مہلکائیں۔ باقی تئی جنک تو و ماتا شما زور و زبردستی منا داتا۔ باقی من خوش نہ اوں تئی جنک کے لوگے کنگا۔ تو کارے ایشر، نیارے ایشر، پیسلہ ای کنے، برو واجہ کرا پیسلہ کن۔ من رواں کودائے کرا وتی جنک ء پیسلہ ء کناں۔ تو منی جنک ء سرا نکرا کنگ ء، من ترا وتی چک کتا۔ من بزاں تو اے وڑیں مردمے ئے، من ترا ہما روچ ء نہ زرتگ۔ تو جانی مردے نے من چو۔ عجیبیں مردم۔